حضور دی بارگاہ وچ باواز بلند درود پاک کر نذرانہ سارے ذرا پیش کر پڑھنا یقیناً مشکل ہوندا ہے آخر حضور دی سنا تہانوں سنان واسطے آئے کھڑے ہیں نا جی داد تاں اسی تہاڈے کول لینی ہے لیکن ان ذوق تو بعد پڑھنا یقیناً بڑا مشکل ہوندا ہے یا احمد علی حاکم پڑھ سکتا ہے یا کوئی دافلا وسلم علیک یا حبیب اللہ ذرا رل کے پڑھ لو صلی اللہ علیک یا ٹھہرو
ہدایت ہے محمد کے گھرانے والے، کتنے اطہر ہے محمد کے گھرانے والے. اور اس نعت آخری شعر جو ہی طیبہ اکنات پنجابی دی صاحب دا حکم دا حکم دا حکم اور ناتے رل کے حضور دے روضہ انور دے سامنے بڑی مرتبہ سنی سنی. اور شاید اے نات ہے کہ جڑی مینوں ہر سال آئی صاحب بلانے کئی دفعہ میں کہ بھائی صاحب انہاں کہ نہیں تسی آنا ہے لازمی آنا ہے اور محبت تو مدینے پاک والی محبت جڑی ساڈی ہے تقریباً 8-9 سال تو ساڈی اس سے نو پیش مدے نظر رکھ دے میری حاضری میں تھی ہوندی عرب سال میں پھر تھی. اور دعا کرو کہ اللہ تعالیٰ اے نسبت ساڑی قیم رہے. چند شعر پیش کرنا یقیناً سادہ بندہ تم چنگا نہیں لگنا. رحمت دیا گھٹا ہو کے اج رات چوک کا سبحان اللہ اور میرا تائید کرے گا میرے سال. ہاں رحمت دیا گھٹاوا سرکار دے بوہے تے رحمت دیا گھٹاوا رحمت دیا کٹاوا سرکار دے بوئے تے ٹھنڈیاں تے مٹھیاں چاوا سرکار دے بوئے تے ٹھنڈیاں تے مٹھیاں چاوا سرکار دے بوئے تے جاؤ کا اشارہ دھل جاندیاں خطاما سرکار دے بوہے تے دھل جاندیاں خطاما سرکار دے بوہے تے. میں وقت ملو دے خاطر لکھ رہا ہوں دروازہ بتول پہ
حسین عبادت کھڑے رہے کیونکہ طہارتوں کے تقدس کا چین بیٹھا ہے میری بطون کے جیون کا چین بیٹھا ہے ذرا لمبا کر دے کیونکہ تیری پشت پہ میرا حسین بیٹھا ہے ایسا بادشاہ حسین ہے ایسا بادشاہ حسین ہے میرا حسین ہے ایسا بادشاہ حسین ہے عمل کا میرا حبیب عمل کا میرا حبیب جو شاہ کا ہے شاہ بے نہ پوچھئے کہ کیا حسین ہے نہ پوچھئے کہ کیا حسین ہے سنو سنو حکمران ہے یہ بات کس قدر حسین یہ بات کس قدر حسین جو کہہ گئے معین دین کی پناہ حسین ہے ایسا بادشاہ حسین ہے کرے کی کیا مجال ہے جہاں میں ہر لحاظ سے حسین بے مثال ہے یہ ہو چکا فیصلہ نہ کوئی دوسرا حسن نہ کوئی دوسرا حسین ہے بادشاہ حسین ہے